سلام نعخم يخون تخطاتلت نصرة ميديا لومي بزونا عالمنا زقاتمو عبيتي بوليتيكا ونوتادرون من قصاصات حيزنا قريبنا لنا أمريكا نحوحت متنقاقا دكتور دبرزينن أمبسادور أمريكا إيروين ماسينغان بسلكي مزررافومن أب مونغو جنرال جون ميريدين ويزر فتل ورق منجرينون كبيدا فلالاي كمستفتر مقلازو لعلو عزازي حيلي سلام تقراي تبي في هوتو محلافو أب زوا سمين ولو أب العلي أرمي سالسان حادن دبداب درون كمستفصم محبارو زدسسو اوان زعباتات حيزنا قريبنا لنا نشانلنا شير لايك سابسكرايب كتقبر بمعدام نب زرزرم كنسقركم أب منغو جنرال يوهانس ولد جورجس جون مديدين ويزرو فتلولك قبرت غافيرن كبيدا فلالاي كم زتفتر تغليزو أب منغو عزازي دبوب جنبار جنرال يوهانس ولد جورجس جون مديد إلون حلافيت بيس حفت حوحات ويزرو فتلولك قبرت غافير منجرينو أب وشتي وساني أخيواك سبب هايلاند مدير وايز بس حترير فلالاي مفتارو تغاليعو نزي مشتراوي ناي أخيوا باسي علاوز قبرو نبر أبال ما خلاي كوميتي حوحاتن أبزح زوان لعلو حلفي ودب سمرات زخونه طعم عرضوميو أبزي تفلالي جنبارات حدوش نيو قمت قعدتات المخفات أب مدلاو زركب مريحنة حوحات أب مونغو لعلوت بوليتيكاون وتادراون أمرار حتاتو زلو مفللاي ناقفعي مزم هلاو يقلز ألو قاب وشتي لعلوت أمرار حتات زوت زلو حبريتاتاتي كم زحبرو أب مونغو عزازي دو جنبار جنرال يوهانس ولد جورجس جون مديدن حلفيت بي صحفة حوحات ويزرو فتل ورق قبر زغافيرن كبير ناي حسابن استراتيجي نفلالاي تفطيرلو نزي حبريتا علاو زغبرو نبر ابال ماخلاي كوميتي حوحات ابزح زوان دما لعلوي حلفي ودب سمرات زخونه طعام عرضو من تخون بمسارة طعام زهب قال توم يقول في ناي بوليتيكان وتادرون مرحتي اب حدا وسانا اخيبا اب زترخبو الاوان زقات امم فحفاح كسبب بالهايلاندي مدر باي زبازحه ترير صار اغري باسي كما زنبرك علي علو مزي بوغن جنرال جون مديد زرزلو زقب بزتاساسرا ابز حلفو سومونات حوحات زمرحو منغستي تግራይ وتادراو كوماند انتطايجه جنرال جون مديد مس جنرال تادس ورد ركبال كاب بمبال كافتي ابالنت كوماند كمز تبارر كግለጽ مصنحي ذكر أتي زتوهبه ناي أبالنت إجدا وين مبرار كمزلو خوينو جنرال جون مديد بزي تفلالي أخيباتاتي كمرحن كركبن زتر عين تخون أبزح زوانجن مسي حلفيت بيت حفات حوحاتي تقرالي تفت الورق منجرينو زلو برتو عفلالاي ناب دق وزيلو زي أب مونغو ويزرو فت الورق منجرينو جنرال جون مديدن زي تفتر ناي حيلي مفحفح أب دو أب جنبارن أب وشتو دب حوحاتن توساخي ناي مرحنة سقاتن مفللاين فتر مهلاو نايتي كبابي بوليتيكاو تنتنتي يردوم أمريكا نحوحات كم زتنققت تكليزهم كبرتي أزوارات كاب إيرترا ناب تقراي كم زاتو نفلتنا كتبل أمريكا بأمبسادر إيروين ماسينغا بيلا نحوحات تنققا أمبسادر أمريكا بإثيوبيا إيروين ماسينغا ندكتور دبرزين جبر ميكائيل نتي بشرر ناس تولعو جز جمركم ونصحاتكم يخوم بموال ترير متنقق تحليفو أمريكا بزي قرب أوان كاب إيرترا ناب تقراي تانكتاتن مدافعاتن إلون كالوتي كبرت أزواراتن كم زاتون بعتو نتخطاتلت مخانان أمبسادر ماسينغا رقاقيزو دكتور دبرزين تقراي ناتوقعت أمريكا سلمنتاي صوتبل بمبال نزحت تحتو أتي أمبسادر ديبلوماسي زقدفكمون هلاونا بالعلم غابر بالسقنا بمبال وطري زفت أركم نسخاتكم يخم بمبال من لا شيبهم UMD ميديا نناي وشت فلفلات مسارت مقوار كم زبزبو بريزيدنت حوحات دكتور دبرزين جبر ميكائيلن أبي إثيوبيا ناي أمريكا أمبسادر إيروين ماسينغان أبزغرب أوان بسلكي تراخيبهم زت كايدو مالو دكتور دبرزين جبر ميكائيل زحلف سولوس أبا زت خايدة ناي حوحات بوليت بيرو أخيبا أبزغرب ريبورت أبا كبابي الشررينا قجت كاب زغسك سجميرو واشنطن سلمنتاي سقط أمريكا أبا مبال ناي أمبسادر إيروين ماسينغا بسلكي
ሕቶ ከም ዘቕረበሉ ገሊጹ ኣምባሳደር ኤርቪን ማሲንጋ ንሕቶ ዶክተር ደብረጽዮን በዛሃቦ ምላሽ ነቲ ኣብቲ ከባቢ ዝተፈጠረ ወጥርን ምብስባስ ግጭትን ተሓተቲ ባዕሉ ናይ ሕወሓት መራርሓ ምዃኑ ኣመልኪቱ ብፍላይ ድማ ኣብ ዘቐርባ እዋን ኣብ ዝተፈላለያ ከተማታት ትግራይ ዝተኻየዱ ህዝባዊ ኣኼባታትን ናይ ዲፕሎማስያዊ ጻዕርታት ኣካይዳን ብምልዓል ተሪር ነቐፌታ ሰንዚሮም ኣምባሳደር ማሲንጋ እቲ መጥቃዕቲ ባዕልኹም ኢኹም ጀሚርኩምዎ ህላወና ብልዕሊ መቓብር ብልጽግና ይብማል ወጥሪ ዝፈጠርኩም ንስኹም ኢኹም ዲፕሎማሲ ዝጠሓስኩምን ዘዳኸምኩምን ድማ ንስኻትኩም ኢኹም ብምባል ምላሽ ሂብሎ እዚ ናይ ኣምባሳደር ምላሽ ዝመጽ ኣብዚ ቀረባ እዋን ብወገኑ ላዕለዎት መራርሓ ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ጸሓፊት ሕወሓት ፈትለወርቅ ገብረእግዚአብሔርን ኣብ ዝተመርሑ ህዝባዊ መድረኻት ኣብ ልዕሊ ስርዓት ብልጽግናን ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድን ምቕባር ዝብሉ ተሪር ናይ ፖለቲካ ቃላት ድሕሪ ምጥቃሞም እዩ ብኻልእ ወገን ካብ ናይ ኣሜሪካ ኤምባሲ ዝተረኸበ ሓበሬታ እዚ ናይ ስልክ ዘተ ምክያዱ ዘረጋገጹ እንትኾኑ ኣምባሳደር ኤርቪን ማሲንጋ ዶክተር ደብረጽዮን ኣብ ዝተነገረሉ እዋን ፍሉይ ወታደራዊ ሓበሬታ ኣካፊሎም እዮም ብመሰረት እቲ ናይ ኤምባሲ ፍልፍል እቲ ኣምባሳደር ንዶክተር ደብረጽዮን ኣብ ዝሃቦ መጠንቀቕታ ታንክታትን መዳፍዓትን ዝሓዙ ከበርተ ጾራት ኣብ ዘይቀረባ እዋን ካብ ኤርትራ ናብ ትግራይ ከም ዝኣተው ኣሜሪካ ብዝግባእ ትፈልጥ እያ ብምባል ነቲ እናገፍሐ ዝኸይድ ዘሎ ወታደራዊ ምንቅስቓስ ኣሜሪካ ብጥንቃቐ ትከታተሎ ምዃና ኣፍሊጦም ብኻሊእ ዜና ላዕለዋይ ኣዛዚ ሓይሊ ሰላም ሰራዊት ትግራይ ህይወቱ ከም ዝሓለፈ ተሓቢሩ ምክትል ኣዛዚ ግንባር ሓደ ሓይሊ ሰላም ትግራይ TPF መሓሪ ከላሊ ህይወቱ ከም ዝሓለፈ ተገሊጹ ኣሎ ምክትል ኣዛዚ ግንባር ሓደ ሓይሊ ሰላም ትግራይ TPF መሓሪ ከላሊ ብዘጋጠሞ ሃንደበታዊ ናይ መኪና ሓደጋ ህይወቱ ከም ዝሓለፈ ተሓቢሩ ገለ ወገናት ግን እቲ ኣዛዚ ብሓደጋ መኪና ዘይኮነስ ሰራዊት TPF ናብ ሰራዊት ምክልኻል ሃገር ይጸንበር ዝብል ውሳነ በመቃወሙ ምኽንያት ዝተፈጸመ ቅንጸላኢ ብምባል ይገልጸሉ ካብ ሓይልታት ሰላም ትግራይ TPF ዝወጽ ሓበሬታ ከም ዝሕብሮ ምክትል ኣዛዚ ግንባር ሓደ እቲ ሰራዊት ዝኾነ መሓሪ ከላሊ ብዘጋጠሞ ሃንደበታዊ ናይ መኪና ሓደጋ ህይወቱ ሓሊፍሎ እቲ ኣብ መንእሰይ ዕድሚኡ ንህዝቡን ዓዱን ዓብዪ ተስፋን ዕላማን ብምስናቕ ብዓብዪ ተወፋይነትን ቅያው ጀግንነትን ዘገልገለ መሓሪ ከላሊ ምፍላዩ ንህዝቢ ትግራይ ንሓይልታት ሰላም ትግራይን ንቤተሰቡን ዓብዪ ኪሳራን ከቢድ ሓዘንን ምዃኑ ተገሊጹሎ በቲ ሓደ ወገን እቲ ሞት ብናይ መኪና ሓደጋ ከም ዝተፈጸመ ይግለጽ ዋላ እኳ እንተሃለወ ብኻልእ ወገን ግን ገለገለ ወገናት እቲ ላዕለዋይ ኣዛዚ ብሓደጋ መኪና ከም ዘይተቐተለን ቅንጸላ ከም ዘጋጠሞን እናገለጹ ይርከቡ ነዚ ናይ ቅንጸላ ክሲ ከም ምኽንያት ዘቐመጥዎ ድማ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPF ናብ ሰራዊት ምክልኻል ሃገር ይጸንበር ዝብል ውሳነ ብላዕለዎት ኣመራርሓታት እቲ ሰራዊት ኣብ ዝተሓላለፈሉ እዋን መሓሪ ከላሊ ነቲ ውሳነ ብጽኑዕ ብምቅዋሙ ምኽንያት ዝተፈጸመ ቅንጸላኢ ብምባል ይሕብር መሓሪ ከላሊ ኣብ እዋን ኩናት ህላዊ ህዝቢ ትግራይ ህዝቡ ካብ መጥቃዕቲ ንምክልኻልን ነፃን ምውፃእን ኩሉ ዝከኣሎ ዝገበረ መራሒ ምንባሩ ዝዝከር እዩ እቲ ላዕለዋይ ኣዛዚ ቅድሚ ናብ ሓራ መሬት ምጽንባሩን ናብ TPF ምእታውን ኣብ ሰራዊት ትግራይ ኣዛዚ ክፍለ ሰራዊት ኮይኑ ይሰርሕ ከም ዝነበረ ዝተገለጸ ኮይኑ ኣብቲ ዘካይዶ ቃልሲ ዘርኣዩ ተወፋይነትን ታሪኽን ኩሉ ግዜ ክዝከርን ክኸበረን ምዃኑ ተሓቢሩሎም ኣብ ዞባ ሰሜን ወሎ ኣብ ልዕሊ ኣርሚ 31 ደብዳቤ ድሮን ከም ዝተፈጸመ ተገሊጹ ኣብ ዞባ ሰሜን ወሎ ፍሉይ ቦታ ወትወት ማርያም ኣብ ልዕሊ ዝርከብ ካብ ትግራይ ናብ ክልል ኣምሓራ ዝኣተወ ሓይልታት ኣርሚ 31 ብድሮን ዝተደገፈ መጥቃዕቲ ከም ዝተፈጸመን ኣብ ከተማ መቐለ ድማ ብዘይወቃዑ መንገዲ ናይ መናእሰይ ምሕፋስን ምግፋፍን ስርሒት ይካየድ ከም ዘሎን ተገሊጹ ብስም ጽምዶ ካብ ትግራይ ናብ ክልል ኣምሓራ ኣብ ዝኣተወት ኣርሚ 31 ዘተኮረ ናይ ድሮን መጥቃዕቲ ኣብ ዞባ ሰሜን ወሎ ፍሉይ ቦታ ወትወት ማርያም ሕልፍ ኢሉ ኣብ ዝርከብ ከባቢ ቱማሊ ኣጋምሸት ተፈጺሙሎ ካብቲ ከባቢ ብዝተረኸበ ዝተረጋገፀ ሓበሬታ መሰረት ብሰንኪቲ ዝተፈጸመ ብድሮን ዝተደገፈ መጥቃዕቲ በርከት ዝበሉ መናእሰይ ተጋደልቲ ህይወቶም ከም ዝሓለፈን ከቢድ ናይ ኣካል ጉድኣት ከም ዘጋጠሞምን ተሓቢሩ ብኻልእ ሓበሬታ ኣብ ከተማ መቐለ ዕላዊ ናይ ሰዓት እቶ ኣዋጅ ብወግዒ ዋላ እኳ እንተዘይተኣወጀ ድሕሪ ምሸት ሰዓት 12 ሒዙ
ኣብ ጽርግያታት ኣብ ውሽጢ ታክስን ባጃጅን ኣብ ልዕሊ ዝርከቡ መናእሰይ ብኣልማሚት ናይ ምሕፋስን ምግፋፍን ስርሒት ይካየደሎ ተባሂሉ ካብ ስራሕ ናብ ገዝኦም ኣብ ዝኣትውሉ እዋን ዝሕፈሱ መናእሰይ ብቐጥታ ናብ ወታደራዊ ማዓስከራት ይውሰዱ ከም ዘለው ተረጋጊጹ። እዚ ብዘይወግዓዊ መንገዲ ዝካየድ ዘሎ ናይ ምግፋፍ ስርሒት ምኽንያት ኣብ ከተማ መቐለ ዘሎ ህዝቢ ናብ ገዝኡ ብሰላም መእተው ብምስኣኑ ኣብ ዓብዪ ፍርሕን ናይ ጸጥታ ስግኣትን ይርከብ ተባሂሉ። ውድብ ሕቡራት መንግስታትን ሕወሓትን ፌደራል መንግስትን አጠንቂቖም መራሕቲ ፖለቲካ ሕወሓትን ፌደራልን ድምፂ ህዝቢ ብምስማዕ ነቲ ጸገማት ብዘተን ብልዝብን ይፍትሑ ክብል ውድብ ሕቡራት መንግስታት ሓቢሩሎ። ኣብ ኢትዮጵያ ናይ ውድብ ሕቡራት መንግስታት መተሓባበሪ ሰብኣዊ ጉዳያት ኦዚንያ ኦጂሎ መንግስቲ ፌደራልን መራሕቲ ፖለቲካ ትግራይን ድምፂ ህዝቢ ብምስማዕ ጸገማቶም ብዘተን ብልዝብን ክፈትሑ ጻውዒት ኣቕሪቡሎ። እዚ ጻውዒት ዝቐረበ ኣብ ደቡባዊ ትግራይ ኣለማጣ ሽራሮን ሸረሪናን ናይ ድሮን መጥቃዕትታትን ናይ ተኹሲ ልውውጣትን እናተኻየደ ኣብ ዝርከበሉ ዘለዋን ምዃኑ ተገሊጹ። ኣብ ትግራይ ድማ 148 ቀበሌታት ክሳብ ሕዚ ናይ ዝናብ ጠብታ ዘይረኣያ እንትኾና ብሰንኪ ኤልኒኖ ዝተኸሰተ ድርቂ ኣብቲ ክልልን መላእ ሃገርን ከቢድ ናይ ሕፅረት ምግብን ስጋትን ፈጢሩሎ። ኣብ ኢትዮጵያ ናይ ውድብ ሕቡራት መንግስታት ልኡኹን ናይ ሰብኣዊ ጉዳያት ተሓባበርን ኦዚንያ ኦጂሎ ናይ ኢትዮጵያ ፌደራል መንግስትን ናይ ትግራይ ክልል መራሕቲ ፖለቲካን ድምፂ ህዝቢ ብምስማዕ ንህዝቢ ዝጎድኡ ዘለዉ ጸገማት ብሓበራዊ ዘተን ምፍታሕ ክጽዕሩ ጻውዒት ኣቕሪቦም ኣለዉ። እቶም ተሓባበሪ ኣብ መግለጺኦም ከም ዝሓበርዎ ናይቲ ህዝቢ ዋና ድሌት መሰረታዊ ህላውነቱ ምኽባርን እቲ ኩናት ዳግም ንኸይለዓል ምኽልካልን ምዃኑ ኣስሚሮምሉ። እዚ ብወገን ውድብ ሕቡራት መንግስታት ዝቐረበ ናይ ሰላም ጻውዒት ዝመጸ ኣብ ክልል ትግራይ ናይ ድሮን መጥቃዕትታትን ተኸታታሊ ውግኣትን እናተኻይዱ ኣብ ዝርከበሉ እዋን እዩ። بمسرت عين مسكرات ندوتش بيلي زهابو حبريتا تمالي قدام أب دبابو تجراي نوحدات ساعات زز أنحى ناي تخسيلو وتخاسيتيو قدم حزد ما أب كبابي اللمات أن الشرارون ناي درون متقعتات زي تفصل من تخونو أب وسن دوب إثيوبيا السودان أب زركة بالشرارنا زي تبع كباب دما كبيروج كم زي تخايد تحبرو وانا صحفي ودب حبرات من قستات أنتونيو غوتريز زي تشمو نيجيرياوي أوزينيا أوجيلو توقعتي حيلتات بغلطف نامنا يزت تربيزا كملسو كامل زلوم بمجلاز زتفلاليو زفلاليو قديات هبناي تربيزا تغميت كاك فتحو يخوليا بموال حزب تقراي بزي زخونا سيقات عب مدبنيا نايكون ممنكسقاسون نخاعاتو بوليتيكانياتات كامنا كوينات ورا نقوط أبونا تحساسي بوم توساخي عب تقراي حدميتن 40 شومنتن قبليتات كساب حزي نايزنا بتبتا زير ايا مخانا بمحبار بإلينو زي تخاصة دركي عبتي كللن عب ملا هاجرن كبير نامج يحسنتن حسرتن نفتر مخانم أتنقيقم بخالي زينا أب وردان درتا بسنكينة مقفاف زقطي أب على بوليس تقراي عرص قتلة فسيمو أب عفي عدد ما تقفيفو كهاد مزفتنا أبو شدش تغال عسواي بطية كمزة وقع تحبيرو أب وردان درتا أبي أمانيت مدهاني زتبالي أب على بوليس مناسي أسليفو نخقفف زتهابو لعقمي مدب زوزحو نايسو قمتي متنقطانة جنانيقو بكلاشنكوف هيوتو كمز حلفة قليسو أب زتفلالي كتماتاتين قطراتين تقراي بزي وقعي زكاير زلو ناي مناسي محفاسن مقفافن سرحيتات أبلعلي حبرة سبن أفتسم تأكلاتن كبير ناي سنربونان سأتتان ساعطي يفتر مهلاو تقليزو كاب وردا سبعان درتا تابع أمانيتي كبابي توقوغا زوت وزلو ناي عين مسكراتن حابريتاتاتن كمز حبرو أبتي كبابي مدفتنيا زنبرة مدهانية زتوال عوالي بوليس نابسنبت زوق حليتي ساعات شوعات بكلاشونكوف هيوتو كمز حالفة تقليزو نتي أبال بوليس نتي تيت نوعلو انتقالع بعال تقزو كتقالاقل كوان تفتنت لعلا عغما خوينو هيوتو كمز حالفة تقليزو نتي أبال بوليس نزي سقمتيني كوستد زي تقدد المقنعات من آسي بدن بي آسليفو نخقفف لعلي عغمو مدب بمحاون نزي انتزي فاسيمو دما أبل عليو ترير سقمتي كوستد مخانو بزتنقور مقنعات تجناني غمخانو كاب نباري حبرة سب زي ترقب حبري تايرد بتمساسالي كاب الدبوب تنبين
እኽሊ ንምሽማት ናብ ዓብይ ዓዲ ዕዳጋ ዝወረደ ክሒሰን ኣረጋዊ ዝተባሃለ ወዲ 45 ዓመት ኣቦ 6 ቆልዑ ብሓይልታት ጸጥታ ተገፊፉ ክሃድም ኣብ ዝፈተነሉ እዋን እግሩ ብጥይት ተወቂዑ። እቲ ብጥይት ዝተወቅዐ ኣቦ ስድራ ብዝሕዚ እዋን ኣብ ሆስፒታል ኣትዩ ሕክምናዊ ሓገዝ እናተገበረሉ ዝርከብ እንትኾን እዚ ድማ እቲ ናይ መግፋፍ ስርሒታት ክሳብ ክንደየናይ ኣብ ልዕሊ መደባዊ ህይወት ዘለዎም ሲቪላት ጉድኣት የብፅሕ ከም ዘሎም ዘርኢ ምዃኑ ተገሊጹ። እቲ ንሓየለ ዝመጽእ ዘሎ ናይ ሓይሊ ወታደራዊ ምልመላን ግፋን ኣብ ልዕሊ ኣፈጸምቲ ኣካላት ፖሊስን ከቢድ ናይ ስነ ልቦና ጸቕጢ ይፈጥር ምህላውን ኣብ ልዕሊ ሕብረተሰብ ድማ ፍርሕን ናይ ስጋት ሃዋህውን እናሰፍሐ ይኸይድ ምህላው እቲ ዝወጽእ ሓበሬታ ይረድም። خبركم تخطاتلቲ መደባትና ነዚ ሰዓት ዘዋድና ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና ንምክትታልኩም ነመስግን ሰላም